کراچی یونیورسٹی کامرس ڈیپارٹمنٹ ءِ نزیک ءَ گاڑی ءِ تراکے بوتگ۔ تراک ءِ آسر ءَ چار مردم بیران ءُ بازینے ٹپی۔ پولیس ءُ رینجرز ءِ مزنیں کچے ویل جاہ ءَ سر بوتگ۔ لاش ءُ ٹپی نزیکی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءِ بابت ءَ دیوان۔ دیوان ءِ نیام ءَ مزن وزیر بریفنگ دئیگ ءُ گوشگ بوتگ کہ یک سالے ءَ چہ گیش ءِ مدت داں بند بوتگیں 27 ءَ چہ 20 بجلی گھر فعال کنگ بوتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ 20 پاور ہاؤسز دوبر فعال بوہگ ءَ چہ لین ءِ پیداوار گیش بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ 1 مئی ءَ چہ ملک ءَ لوڈ شیڈنگ ہلاس کنگ ءِ فرمان داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ پاکستان ءِ معیشت تباہ کتگ۔ چین ءَ امریکہ ءُ یورپی یونین ءَ گوں سیادی اثرمند کتگ اَنت، خلیجی ملک ءَ گوں ہم سیادی نگیگ اَنت۔ وتی 4 سال ءِ تباہی ءِ حساب ءَ چہ مارا 4 روچ ءَ لوٹگ ءَ اِنت۔ اسلام آباد ءَ میٹرو ءِ منصوبہ گوستگیں 4 سال ءَ تباہ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ فارن فنڈنگ کیس ءِ گوشدارگ ءَ یک روچے پیسر الیکشن کمیشن ءِ دیما زہرشانی ءُ آئینی ادارہانی سرا پریشر کنگ ءَ اِنت۔ اگاں تحریک انصاف ءَ فارن فنڈنگ نہ زرتگ گڑا ترسگ ءَ چیا؟ دعا زہرہ ءِ مات ءُ پت ءَ دعا زہرہ ءِ کم عمری ءِ ثبوت میڈیا ءِ دیما پیش کتگ اَنت۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ دعا زہرہ ءِ مات ءُ پت ءَ گوشتگ کہ دعا ءِ عمر 13 سال ءَ برز اِنت، بلے 18 سال ءَ گیش نہ اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سندھ ہاؤس ارش کیس ءَ پی ٹی I ءِ قومی اسمبلی باسکانی ضمانت منسوخ کتگ اَنت۔ پولیس ءَ پی ٹی I ءِ دوئیں باسک عطا اللہ ءُ فہیم خان دزگیر کتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیری ءَ آمدگس ءِ درخواست رد کتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ سعودی عرب ءِ تر ءُ تاب ءِ درگت ءَ دیوان۔ دیوان ءَ شاہد خاقان عباسی، مریم اورنگزیب، حنا ربانی کھر، طارق فاطمی ءُ اے دگراں بہر زرتگ۔ دیوان ءَ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءُ سعودی ءِ سیادی باز کوہن اَنت، پاکستان گوں سعودی عرب ءَ وتی سیادی ءَ گیش مھکم کنگ لوٹیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ الیکشن کمیشن ءَ فارن فنڈنگ کیس ءِ پسہ ءَ بداں۔ الیکشن کمیشن وہدے پسہ لوٹیت، زہرشانی ءِ بیہار داں۔ عمران خان لوٹیت کہ ادارہ آئی ءِ مرضی ءِ فیصلہ بہ دینت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ ربالکار حافظ حمداللہ ءَ گوشتگ کہ عمران نیازی چیف الیکشن کمیشن ءِ ہلاف ءَ دروگیں مہم چلائینگ ءَ اِنت۔ الیکشن کمیشن ءِ ہلاف ءَ مہم عمران خان ءِ واستہ گیش جنجال ودی کنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ نیشنل سیکورٹی کمیٹی ءِ جارانک ءَ پندل عنصر رد کتگ اَنت۔ اے معاملہ نوں ہلاس بوتگ، مارا دیما روگی اِنت۔ نیشنل سیکورٹی کمیٹی ءِ جارانک ءَ پدر اِنت کہ سفیر اسد مجید ءِ سرا پریشر کنگ ءِ ہال دروگے۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ شوکت ترین ءِ سبب ءَ I am F ءَ مئے جنجال گیش بوتگ اَنت۔ ما I am F ءِ ہرچ لوٹ نہ منتگ اَنت۔ شوکت ترین ءَ I am F ءِ ہرچ گپ منتگ۔ عمران خان ءَ ملک ءَ 20,000 کلدار ءِ وام دار کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نواز شریف ملک ءَ واتر بوگ ءِ فیصلہ وتی مرضی ءَ کنت۔ پارٹی ءِ موقف اِنت کہ نواز شریف وتی علاج ءَ سرجم بہ کنت ءُ واتر بئیت۔ الیکشن مہم اے سال ءِ گڈ سر ءَ یا دیم ءِ ماہ ءَ مئی ءَ بندات بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ چیف الیکشن کمشنر ءِ رویہ ءَ ہمے پدر اِنت کہ نون لیگ ءِ باسک اِنت۔ باید اِنت چیف الیکشن کمیشن نون لیگ ءِ عہدہ ءَ بزوریت۔ سیاسی کمیٹی دیوان ءَ چیف الیکشن کمیشن ءِ رویہ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔